آهي ڪو هي منهنجي مٿان ڇپل آهي. اهو نڀاڳو چنڊو اڌڙ. مارو ڪيو مٿيان نه مٿان. ڀيڻ مان توسان پوء ڳالهايان ٿي. او مري نه پو. مئا هيتري وزن ۾ ڄنگهون ئي ڦري ويون اٿئي. اڳتي واري مشين تاڻي اتان کڻي اچي ها نه هيسي تاڻي ته پوء خبر پوي ها ته گهڻي ويهين سئو آ. مون کي خبر آهي تون وڏو سدورو هئين. رستي ۾ ٻن ٽن ماڻهن کي منٿون ڪيون اٿئي ته مون کي کڻائي هلو. ماڻهو منهنجا مائٽ آهن، گاڏيون بيهاري چوندا هوندا، اچ ويهه توکي کڻي ٿا هلون. ماڻهو ڪير سڃاڻي ئي ڪونه پيو، سڏ ڪيامان، سلام ڪيامان، منٿون ڪيونمان، ڪير بيٺو ئي ڪونه. هاڻي جان ڇڏيندين يا؟ وڃان ٿو، وڃان ٿو. پاروٿو ڪو ٽڪر اٿئي ته ڏي ته وڃان ٻني تاڻي چٻاريندو. ماني جو ٽڪر پيو هو، هاڻي ئي ڪتي کي ڏئي ڇڏيم. وڃي ڏس کائي ٿو، جيڪڏهن ٽڪر اڌ ملي وڃئي ته وٺيس. ڪتي جو پر وري مان کايان، ڇتو ٿي پوان ته پوء؟ هونء وري توهان ڪهڙا سڌريل آهيو، ٻئي پيء پٽ ڇتا آهيو، جيڪي ٻه ٽي ٻه ٽي ويلا ماني کائن، اهي ڇا ماڻهو ٿيا؟ جن جا توهان نوڪر آهيو نه، انهن کي ته توهان تڏا وڙهائيندؤ. توبه توبه، اصل غريبن تي تپيا پيا آهيو. ماني نه کارايو، باقي تابا درڪڻ لاء مڙس ماڻهو آهيو. مان به پٽيندو ٿو وڃانو. الله ڪندو فيصلو ابتي سبتي جي حق ۾ ٿيندو ۽ توهان جا مڙس ٿاٻا پيا کائين ٿا. هه. اسان به ته اهو ئي ٿا چاهيون نه ته فيصلو ابتي ۽ سبتي جي حق ۾ ٿئي. اها آڌي حاجاڻي دشمنن وٽ ڪيئن پهتي؟ سو به توهان جي دشمنن وٽ. توهان جو انهن جي مهمانن سان نه کائڻ ها نه پيئڻ ها، پوء اهو ڪم هن ڪيو ڪيئن؟ اڙي ڙي، هينئر اسان هتي ڪهڙي مسئلي لئي آيا آهيون، هان؟ هينئر زمين جا حصا ڪرڻ لاء. اهي تون تاتا ڌني وارا تا وارا قصا ڇو ٿو کولين، جنهن تي مان ڳالهائڻ ئي پسند نه ٿو ڪيان. مون کي لڳي ٿو ته تون سرء واري مد ۾ ڄائو هئين، تڏهن ته بيماريون ئي بيماريون چنبڙيون پيون اٿئي. اي ادا، مان ته توهان کان خير خيريت ٿو پڇان، توهان کي باهه ڇو ٿي لڳي؟ اڙي ري، اهو حال احوال ٿو پڇين يا منهنجي ڦٽن تي لوڻ پيو ٿو ٻرڪين، هان؟ هڪڙي کي گهران ڪڍي ڇڏيم، ٻي کي مارڻ وارو هوس ته ڀورو نه پچايس. اڙي ڪڍان کٽ مان پائو ۽ اهڙو نرڙ وارو ڏيانء جو رت ائين ڪتا پيا چٽني ڦٿڪي پئي هاڻي لڳي ٿو تنهنجو وارو آ. ادا تون ڇڏ واچوڙي کي اها فقير ماڻهو جيڪو وات ۾ ايندس نه اهو ڳالهائيندو ويندو. اي واچوڙا هاڻي تون پنهنجو ڪم ڪر يار. اي منهنجو ڪم ته اهو آ سڀني جي مسئلن ۾ ڄنگهه هڻايان ان کي پيار ۽ محبت سان حل ڪرڻ جي ڪوشش به ڪيان پر ادو الائي ڇو. اڙي مان ٿو چوانء ته. هوا ته موئي ڇڏي وئي نه، اها ڪٿان کڻندي، بي وفا ڪنهن جاء جي، شمون ڪاري جي پويان لڳي نه، اهو به ڪم ڪونه ايندس ڏسجو. ٺيڪ آ ٺيڪ آ توکي به پرڻائي وٺنداسين. هاء صدقو وڃي تنهنجي منهن ۾ گلاب. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.